Yeni tip koronavirüs işgal altındaki Kudüs'te yayılırken, işgalci İsrail zulümlerine bir yenisini ekledi. Hapishanelerde bulunan mahkumlara Covid-19 testi yaptırmayan işgalci İsrail, Filistinli mahkumlara virüsün yayılmasını teşvik etti. Ayrıca hastalanan esirleri tedaviden kaçınan işgalciler, bu durumu esir ailelerinin direncini kırmak ve onları bastırmak için kullanmaya başladı. Dün <laughs> 70 بمرض الكورونا داخل قسم ثلاثة من أصل ثمانين أسير سلطات الاحتلال تعمدت إهمال الأسرة بإجراء الفحوصات لهم مع العلم ظهور عدد كبير من الأسرة مع أعراض ماطلت إدارة السجون بشكل متعمد مما تسبب بتفشي المرض بشكل كبير وسريع الأسرة يعانون منذ ما يزيد عن عشرة أيام من ضمن الأسرة المصابين ثمانية من مدينة القدس المحتلة جلهم من أصحاب الأحكام العالية والمؤبدات طبعا الاوضاع كانت جدا صعبه وكان هنالك معاناه واوجاع وارتفاع في درجات الحراره وايضا كان هنالك باتخاذ اجراءات نضاليه ضد اداره السجن فربحت اداره السجن واجرت الفحوصات وكانت المفاجاه ان معظم منهم في القسم من المصابين Kudüslülerin Mescid-i Aksa'yı savunmak için cezaevine girmekten korkmamasını sindiremeyen ve onların hapishanede direncini kırmak isteyen işgalci İsrail, mahkumları gerçek hayatta başarılı olamamış asker doktorlarla muayene edip asgari sağlık ihtiyaçlarını bile karşılamıyor. <laughs> أطباء بزي عسكري يعني الطبيب هو بالأصل جندي وقد يكون فاشل في حياته التعليمية أو العملية وبالتالي تخدم في تطويع أسرانا ومن من إرادتهم تم عرض الأسرة على عيادة السجن ولكن عيادة السجن تفتقر لأدنى المقومات وعلى العكس الاحتلال يستثمر مرض الأسرة وانتشار جائحة كورونا للضغط من دفع الثمن يضغط على الأسرة من أجل إدخالهم في اليأس وتخويف أهاليهم بالتالي أين هو ذاهب يعني يعلم أن E, el asra, ihtilal, zalim, mücrim, e, asrana ve el İşgalcinin tüm baskılarına karşı omuz omuza mücadele veren Kudüslüler Mescidi mescid Aksa'nın özgürlüğüne giden bu yolda direnmeye devam edeceklerini ve mahkumların sağlık şartlarının iyileşmesi için yeni eylem planlarının bulunduğunu ve esirlerin bir an önce serbest kalmaları için mücadele edeceklerini ifade ediyor. Ne? صرختنا إلى الجميع للعمل على إطلاق سراح الأسرة ويجب أن يعتبر ملف الأسرة هو الملف الأول حتى يقدم على ملف القدس والمسجد الأقصى لأن الأسير هو إنسان عمره محدود الاحتلال يستنزف أسرانا داخل السجون ويستفرد بهم وبالتالي المطلوب أن يتم تحرير هذا الأسير الذي سيبني القدس والذي سيحرر المسجد الأقصى والذي سيكون مخرج للأجيال